ورقه ده ايه بتاع جنب بالك دا دا پرات لدا بیا تا ته دروازه کنه ایفون باندې دا دا ادريس عايش يا ادريس ازاز باي ازاز باي اچھا چوکو ویڈیو لے رہا ہوں دان بغور دینا دان بان بینسکین اس طرح کے دان اس پیدا پیدا دان اے دان اس لگوے دان کو بیا تھینک یو صبح کیسا یہ خریدی کہنا پڑ رہا تھا منصورا